एरिया हुसैन आलम एक्स रोड पर एक बेहतरीन वर्ल्ड यानी छोटी दुनिया का इनकाद अमल में आ रहा है, जिसका नाम है MFC यानी मटन, फिश और चिकन। एक बहुत ही प्यारे से वर्ल्ड है, एक छोटी दुनिया है, और आपकी ज़रूरत के मुताबिक आप हमारे पास ज़रूर तशरीफ़ लाएँ। हम आपकी खिदमत के लिए तैयार हैं। बिल्कुल छोटी बड़ी दावत भी अगर आपके पास हो तो उसको भी बताएं, इंशाअल्लाह ताला ऑर्डर को भी हम कबूल करेंगे। आपका मुतमईन होना ही हमारे लिए कामयाबी का बाज है। और साथ ही साथ बहुत ही रिजनेबल रेट्स आपके लिए रखे गए हैं। एक प्यारी सी स्कीम है जो 6 महीने तक चलेगी। आज जो शुरू होगी तो 6 महीने तक चलेगी। 1 किलो चिकन का गोश्त अगर आप लेंगे तो 1, 2, 3, 4 अंडे फ्री है। ये ज़रा गौर से सुनिए आप, 1 किलो चिकन का गोश्त लेंगे तो 4 अंडे फ्री है। और अभी भी तशरीफ लाए मेरा गड्डी की ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما والأرض وكان الله عليما حكيما صدق عظيم. مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. اللهم بسم الله الصلاة والسلام عليك يا رسول الله. اللهم افتح لي أبواب رحمتك. بسم الله الصلاة والسلام عليك يا رسول الله. اللهم افتح لي أبواب أفضالك. الله لطيف بعبادك كريم المعروف يا قديم الأحسان أحسن إلينا بإحسانك القديم يا الله يا رحمن. اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا وسلام على المرسلين والحمد لله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه أفضل صلواتك وعدد معلوماتك وبارك وسلم. اللهم افتح علينا حكمتك وانشر علينا رحمتك وأنزل علينا بركاتك ولا تنسنا ذكرك. وصل على خير خلق سيدنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك. اللهم اجعلنا من المقبولين برحمتك يا أرحم الراحمين. مٹن اور دوسرے چیزیں تیار ہوں گی اللہ کے نام سے. آج اس کا افتتاح عمل میں آیا. مولانا مفتی عظیم الدین صاحب کی دعا رہی اور الحمدللہ جتنے لوگ بھی یہاں اس سینٹر کو چلانے والے ہیں اللہ تعالیٰ ان سب کو خیر و عافیت کے ساتھ تمام آثار و غذائیات کے ساتھ معمول محمد فیاض جو مالک ہیں اللہ تعالیٰ ان کی دکان میں جائز حیثیت سے برکت و ترقی عطا فرمائے اور ان کو دشمنوں کی شر سے بچائے، حاسدوں کے حسد سے بچائے. اللہ تعالیٰ ان کو دیانتداری کے ساتھ ایمانداری کے ساتھ کاروبار کرنے کی توفیق عطا فرمائے. اور جتنے بھی یہاں گاہک آئیں
ان سے جو ہے اللہ تعالیٰ ان کی دکان جن کی ضروریات ہے اس میں برکت و ترقی عطا فرمائے. ہماری دعائیں جو ہیں اس جو ہے سینٹر MFC بورڈ کے تعلق سے ہیں. اللہ تعالیٰ نیک توقعات ہم وابستہ رکھتے ہیں. اللہ تعالیٰ ان کو خیر و برکت عطا فرمائے. ماشاء اللہ.